السلام علیکم۔ ای ویڈیو بچار، یک گونڈوئی روڈ سر روگا بی اور یک کچکی آئی سر اٹیک کا۔ وقتی کہ یک کچکی آئی سر اٹیک کا، گڑا کشے دو کچک صحیح باں اور ای بھی آئی سر اٹیک کا۔ سے کچک یک گونڈوئی سر اٹیک کا اور یک بلائیں بچکی صحیح بی، گڑا آ گونڈو بچورینی، آ گونڈو جانا سیو کن، کچکاں گلینی۔ ای کہ گونڈو بچی، بلے ای وڑی کیس ہر وھد ءَ بوت۔ یک 4 سالی گونڈوے کچک پشتا لیبا بی، کچک آئی ءَ وارتی اور آ گونڈو وفات بی۔ یک 3 سالی گونڈوے موت بی کچک وجہ چی۔ 6 سالی بچکی آ لوگے توکا، لوگی کچکی آئی ءَ وارتی۔ نوں شما دیستا کہ ای وڑی کیس ہر وھد ءَ بوت۔ بلے شما زانے ایشی وجہ چی؟ انو ریسنٹلی یک سیری مردینے موت بیتا کچک وجہ چی، مطلب آئی کچک وارتا۔ اگا اسٹریٹ ڈاگ یا پالتو کچک اچیا مردمی نہ کشاں یا کہ ای کجا چی اتکگ؟ Another disturbing incident of a child being attacked by a pack of dogs. بھیڑ بکریوں کے ریوڑ پر کتوں نے حملہ کر دیا۔ علی حکام کے مطابق آوارہ کتوں کے حملے میں 90 بھیڑ بکریاں ہلاک ہو گئیں، جبکہ بچہ محسن گھر کا سامان لے کر جا رہا تھا، راستے میں بچے پر کتوں کے غول نے حملہ کر دیا، زخمی۔ اسٹریٹ ڈاگ یا پالتو کچک، ایشانی کہانی مرچی چی 23,000 سال ساری شروع بوتا۔ جنوری 2021 کا یک اسٹیٹمنٹ پبلش بوتا جو نیشنل اکیڈمی آف سائنس نیمگا گوشتا کہ اولی برگیا کچکاں ڈومیسٹیکیٹ کنگ بوتا جب لاسٹ آئس ایج بوتا۔ آخری برگیا دنیا سر آئس ایج بوتا۔ 23,000 سال ساری سائبیریا علاقہ یک جانوری ڈومیسٹیکیٹ کنگ بوتا۔ آ یک گرے وولف بوتا۔ نوں سوچگ ءِ گپ ایشی کہ ای وڑ چون بوتا؟ آ ٹائم ءَ انسان ہنٹر بوتگا، مطلب شکاری بوتگا۔ تو چی تئی خیال ءَ یک وولف، یک بھیڑیائی انسانانی علاقہ آتکا اور انسان آئی ءَ ورگ داتا، پدا انسان ءِ دوست بنتا؟ اگاں ای وڑ بوتا، گڑا ایشی مطلب ہمیشی کہ انسان مددگاریں انسان، مطلب یکی دومی ءِ مدد کنگ لوٹا۔ بلے سائنٹسٹ ایشی چی الٹ گوشنتی۔ مطلب، ایشی چی الٹا گوشنتی۔ سائنٹسٹ گوشنتی کہ وولف انسانانی کرا اتکا پہ ورگ واسطہ، بلے انسان جو استی ترستا۔ ٹائم ساتھ ساتھ انسان نے وولف دوستی بوتا۔ انسانانی گوما شکار شتا، انسانانی مدد کتا اور انسان بھیڑیا یک دوستی بوتا یا کنیکشن بوتا۔ ٹائم ءِ ساتھ ساتھ وولف چینج بوتگا۔ پرچا؟ پرچا کہ انسانانی کرا نشتہ بوتگا اور انسان بھی چینج ہم بوتگا۔ دومی نیمگا پشوانی قصہ بکناں، پشو بھی ہمیں حساب آتکگا۔ بس 8000 سال ساری انسان آلریڈی فارمنگ کنگا بوتگا۔ ایشان توکا بھی گندگا کیتی میوچولی بینیفیشل ریلیشن شپ۔ ایشی مطلب ہمیشی کہ پشو جو استے آیاں مشک ملتگا ڈگر انت توکا۔ پدا پشو آ مشک وارتگا اور انسانانی مدد کتا۔ پدا انسان بھی آیاں وتی کرا داشتا، یک قسمے انسانانی یک بلائیں ہیلپے بوتا پشواں چی۔ ڈگار انسان بنائینتگا، ہمیں پیما پشواں چارتا میں فائدہ ہیں انسانانی توکا نندگ۔ گڑا ہمیں حسابا جو استے مئے ارد گردا، مئے لوگانی توکا پشو گندگا ہمیں واسطہ کیتی۔ بلے ایشی چی مستر سوال اے فات کہ اے اسٹریٹ ڈاگ، اے جو مئے کلیانی توکا، اے مئے بازارانی توکا، ایکا کچک چون اتکا؟ اے وڑ چون بوتکا کہ ایکا کچک مئے بازارانی توکا بیا ہاں اور اے مئے بازار بنندا؟ اے گلیانی توکا کچک ما سے کیٹیگری ڈیفائن کنا۔ نمبر 1، ما شمارا یک مثال دے، مثال ذریعہ سمجھاری شرترے۔ مئے بازار توکا 40 کچک، چلینان توکا دو کچک میگا۔ اے دوئیں کچک ساری ما داشتگاں، بلے خیر مرچاں پالتو بنتگ، مطلب بازارانی کچک گوما گون۔ اے دوئیں کچکانی ورگ ذمہ داری میگ، مطلب ہر ٹائم با جو مئے خرابی ورگ بچاں سر کاں، ما یک جاگہے دور دیاں وتی لوگا، اور اے دوئیں کچک ہر وھدا اے ورگ واسطہ ہمدا مئے لوگا کاں۔ نوں تو گوشے اے دوئیں و کاں، چلو صحیح، اے دوئینانی ورگ جوگاڑ و بو۔ بلے باقی 38 کچک شمئے بازار توکا چون زندگ؟ بغیر ورگ زندگ؟ انا۔ اے نوں نمبر 2 کیٹیگری کیت۔ نمبر 2 کیٹیگری، نمبر 2 کیٹیگری کچک اے وتی ورگ وت تلاش کناں۔ فار ایگزامپل، اے 38 کچک، مئے بازار یک مرگے دکانی است۔ اے جو مرگ است، اے مرگے سرگ و پوست و پادگاں، اے زوری آکوڑا دور۔ اے وھدے کہ آکوڑا دور داں، گڑا مغرب ٹائم بی اے سجیں کچک کاہاں ہمے آکوڑے سرا ورگ ورا، ہمے جو گند و پسڑا ورا۔ ایشی مطلب ہمیشی، اے کچک چاہے انسان آئی مدد مکناں، اے وتی مدد وت کناں۔ اے واسطے اے دکانے آکوڑا کاہاں، بازار مردمانی آکوڑا رواں کہ اے وتی مدد وت کناں۔ اے وتی ورگ ء آپ ء وت تلاش کناں۔ بچار، باری باری مارا پوٹو گندگ کاں، یک آکوڑی سرا کچک جو استے ورگ ورگاں، یک ڈسٹبن ءِ توکا سرگ مان کتا ورگ ورگاں۔ نوں بازار ءَ دگہ بھی جو آکوڑ استی، ہمودا رواں، انگو رواں، آنگو رواں، گزارہ کناں، وتی چلائیناں۔ دومی کیٹگری کچک انسانانی سر ڈیپینڈنٹ نہ انت۔ سیمی کیٹگری اسٹریٹ ڈاگ۔ سیمی کیٹگری اسٹریٹ ڈاگ جو استے انسانانی نیمگا چہ یلہ دیگ بوتگ۔ مطلب اے کچک جو استے انسانا یلہ داتگاں۔ یک انو من کچکی داشتا، پدا ما بزوری آ کچکا یلہ بدن بازار توکا۔ پدا گڑا آ پالتوئی ببنی۔ گڑا اے کچک جو استے وتی اونر ءِ نیمگا یلہ دیگ بوتگاں۔ گڑا آ سیمی کیٹگری ءِ توکا کانت۔ سیمی کیٹگری ءِ کچک جو استے یک لوگ یا آئی ءَ ورگ ملتا، آئی ءَ ساپیں آپ ملتا، آ وتی اونر ءِ نیمگا چہ ابینڈنٹ کنگ بوتگ۔ آ پیٹس، آ پالتوئی کچک جو استے آ ابینڈنٹ کنگ بوتا وتی اونر ءِ نیمگا چہ۔ نوں آ عادت انت کہ شریں ورگاں، شریں آپاں، اور آ وھدے کہ یلہ دیگ بی، گڑا مجبوری کہ گٹری آپاں بوا اور آکوڈانی سرا ورگ بوا۔ گڑا ہمے سلسلہ آ وا اے وتی عادت ءَ چینج کن۔ 2021 ءَ یک رپورٹے پبلش کنگ بوتا کہ انڈیا ءِ توکا 50% اونراں گوشتا کہ آیاں یک کچکی گیو اپ کتا، مطلب ابینڈنٹ کتا۔ باقی پورے دنیا 28%۔ نوں ہمے حسابا کہ کچکانی پاپولیشن بڑھتا۔ انڈیا ءِ توکا 27 ملین کچک ہمے وجہ چہ، اور پاکستان توکا 3 ملین مئے کچک۔ جوکس اپارٹ، یک انٹرسٹنگ فیکٹ بگوشی کچکانی بارا۔ ہرچ علاقہ یک ہولڈنگ کیپیسٹی اسٹریٹ ڈاگانی ہستے۔ آئی گوشت بھی ہولڈنگ کیپیسٹی۔ ہولڈنگ کیپیسٹی مطلب ہمیشی کہ یک علاقہ یا چچو کچک بوت کت کنا۔ لمٹ ہستے، ای لمٹ چی گیش بوت نہ کنا۔ بس پرابلم ہمیشی کہ ترا گندگ کیتے یک گلوئی، یک کچکانی چکی روڈان سر یلائیں، بزگ دیگیں۔ کدی ترا گندگ کیتی کچک وت وت میڑگاں ورگ واسطہ۔ بگوشی مئے علاقہ 40 کچک، 40 ءَ چہ گیشتر بوت نہ کنا۔ تو گوشی 40 ءَ چہ چون گیشتر بوت نہ کنا؟ ہاں، 42 بوت کنا، 5 بوت کنا، کم و باز گیش بوت کنا، لیکن لمٹ ءَ چہ وتی کراس کت نہ کنا۔ 80 بوت نہ کنا، 100 بوت نہ کنا۔ پرچا؟ پرچا من شمارا دیما گوشی۔ ہو سکتا ہے تئی ذہنا اے بھی بیتی کہ اے کچک مردماں ورگا ہاں، گونڈواں کشگا ہاں، گڑا گونڈوانی بدلا اے کچک بکشی، مسئلہ حل بی۔ بلے من شمارا یک واقعہ گوش دارینی وتی علاقہ ءِ۔ من شمارا یک واقعہ گوش دارینی مئے علاقہ ءِ۔ مئے علاقہ بزاں یک رندے چون بو، یک مردے پتہ نی چی وا، گڑا اے مرد غصہ بو۔ اے مرد انچو غصہ بو، نو اے مرد سک غصہ ات۔ گڑا اے مردا زو سجہیں مئے بازار ءِ کچک کشت۔ سجہیں نہ کشتاں، تقریباً ہرچ کچک ایشی ءَ دی، ایشی ءَ ہمود چرئی جا کچک ءَ را کشت۔ اور وت ءَ را گاڑی گونا کچک ءِ توکا کو یک جاگہے ءَ دور دات تاکہ مردماں بدبو میتی۔ گڑا اے مرد ءَ کشت۔ تقریباً سال یا بعد 15 مئے بازار کچک اتاں، آ ٹائم ءَ 25 بوتاں۔ بڑتہ۔ نوں مردم حیران بوتہ، اے کچک آخرکار چون بڑتہ؟ من بھی حیران بوتوں۔ آ ٹائم ءَ من نہ زانت۔ نوں وہدے کہ من وانت، کمو نوں زانت، من چم پچ بوتاں کہ چی وجہ ءَ اے کچک بڑتہ۔ تئی خیال ءَ کچک چون کم بوت؟ یا کچک چہ بڑ؟ کچکانی کنکشن ورگ ءَ گی، ورگ ءَ گی، جاگہ ءَ گی، آپ ءَ گی۔ اے کنکشن بوت کناں۔ پرچہ کہ کچک جو ہستے، وہدے کہ ما وتی بازار ءَ صاف ستھرا بکناں، ہچ کچرا دور مدیاں، یا کہ من گو من دو کچک داشتا، اے دوئیناں من ورگ مدے، اے پدا آکوڈ سر کاں، آکوڈا آلریڈی باز، گڑا اے شودے کشی اے دوئیناں، گڑا اے کچک میرنت۔ بلے ما اے وڑ نہ کناں۔ پرچا؟ پرچا کہ منا کمو انسانیت است، اور انسان ہمیو سے کچک نہ کشی، آیان توکا کمو انسانیت است کہ آ کنا پرواہ نیست، بلے ما مکناں۔ ما سجیں کچک ءَ اے کشت نہ کناں کہ ما سجیں کچک ءَ بکشاں اور وتی جو ہستے انسانیت ءَ خراب بکناں۔ اگر تو کچک ءَ کم کنگ لوٹے، گڑا کچک ءِ ورگ ءَ آپ ءَ بند کن، کچک وت کم باں۔ فار ایگزامپل، آپ ءَ وا کیر گٹر ءَ وا، بلے ورگ ءَ اگر بند کن، کجا روا؟ تئی لوگ ءَ، من لوگ ءَ، مئے آکوڑ، شمئے آکوڑ، او ما دور مدیاں، کجا روا؟ میری تی ظاہر۔ نوں کچکاں ریبیز ءِ وڑی بیماری ہم گیتی۔ اے یک انچیں بیماری، سکی گٹیائیں بیماری۔ اگر کچک ویکسینیٹڈ نہ انت، گڑا کچک ءَ ریبیز ءِ وڑی بیماری ہم بیت۔ ریبیز یک انچیں خطرناکیں بیماری، اگر ترا بگی، اللہ مکن ترا مگی، اگر ترا بگی، گڑا تئی موت 100% انت۔ مطلب تو 100% تو میرگ ئے۔ ارے یاد نبی کووڈ 19 جو کرونا وائرس جو ہستے، آئی ءِ میرگ ءِ چانس 0.5 یا 1% انت۔ ریبیز ءِ کیس آلموسٹ 100% اَنت۔ اگاں ترا ریبیز ءِ سمپٹمز گندگ ءَ بیاں، اگاں ترا گپتی، گڑا تئی موت 100% اِنت۔ ریبیز چونیا پیلی؟ ریبیز اگاں یک کچکے ءَ گپتا، ریبیز ءِ بیمار ءَ، آ ترا بوا، گڑا تو ہم ریبیز ءِ شکار بے، ترا ہم ریبیز ءِ بیماری گپتی۔ اور یک انٹرسٹنگ چیزے، اگاں یک کچکے ریبیز ءَ گپتا، گڑا اے گنوک بی، اے مردم ءَ وا کہ وا، اے انچو پاگل بی۔ اگاں ہچ بھی مکن ترا وا، تو ہچ بھی مکن ئے ترا وا۔ 2022 ءَ WHO ءَ گوشتا، ورلڈ ہیلتھ آرگنائزیشن ءِ حساب ءَ 55,000 مردماں ریبیز ءَ کشتا، ریبیز ءِ بیماری ءَ۔ نوں اے چچو خطرناکے، نوں تو وت اندازہ بجن۔ اگاں یک کچکے پاگل بی تو وتی جان ءَ بچاری کوشش بکن۔ اگاں منی کرا کیت من وت چی، تو بارے چون کنے؟ اے ویڈیو چون لگے جلا کمنٹس بکن، اور اے ویڈیو لائک نہ کتا تو پلیز لائک بکن، مئے چینل سبسکرائب بکن، بیل آئیکن بجن۔ تو ملن تے دگہ ویڈیو آنے کے واسطہ۔ اللہ حافظ۔